وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون۔ الذين يقيمون الصلاة ومما رزقناهم ينفقون۔ أولئك هم المؤمنون حقا، لهم درجات عند ربهم ومغفرة ورزق كريم۔ آمنت بالله، صدق الله مولانا العظيم۔ إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على سيدنا مولانا محمد وبارك وسلم۔ الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا خاتم النبيين، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين، الصلاة والسلام عليك يا جد الحسن والحسين، الصلاة والسلام عليك يا شفيع المذنبين، الصلاة والسلام عليك يا نورا من نور الله، وعلى آلك وأصحابك وأهل بيتك يا سيدي يا محمد رسول الله۔ بندہ پروردگارم، امت احمد نبی، دوستدار ہما یارم، تابع اولاد علی۔ مذہب حنفیہ دارم، ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم، زیر سایہ ہر ولی۔ بعد از کلام سامعین کرام، اللہ رب العزت جل وعلا دی مقدس کتاب قرآن مجید فرقان حمید دے ہک مقام توں ترے آیات بینات تلاوت کرݨ دا شرف حاصل کیتا۔ دعا خلاق عظیم آیات بینات دا صحیح مفہوم، معنی مطالب، ترجمہ، تفسیر، تشریح سݨاوݨ دی اللہ کامل توفیق نصیب فرمائے۔ اللہ رب العزت اڄ دی اے مقدس محفل میلاد مصطفیٰ علیہ التحیۃ والثناء دے حوالے نال انعقاد پذیر ہے۔ اللہ کریم جملہ منتظمین حضرات دے انتظام کوں قبول فرمائے۔ آقا سائیں دے لنگر پاک وچوں اللہ سائیں ڈھیر سارا لنگر عطا فرمائے۔ یمین و یسار علماء کرام، حفاظ کرام، قرا حضرات، ثنا خوان حضرات اور پنڈال وچ آقا کریم دے تمام سوہݨے غلام اپݨیاں اپݨیاں نشستاں تے تشریف فرما ہن۔ اللہ کریم دی ذات پاک دے مقدس قرآن اور آقا کریم دے فرمان دی سماعت واسطے تشریف گھن آئے وے۔ اللہ تہاݙے تمام دے قدم قدم تے نیکیاں، اجر و ثواب عطا فرمائے۔ اللہ اساں ساریاں کوں دین دی سمجھ عطا فرمائے۔ رب دی ذات پاک اساں ساریاں کوں قرآن دی فکر عطا فرمائے۔ اللہ کریم دی ذات پاک نے مقدس کلام قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا، انما المؤمنون، او لوگ جیڑھے ایمان گھن تے آسن اللہ دی ذات دے اتے اور میرے محمد دی ذات دے اتے۔ خدا تعالیٰ دی ذات پاک نے مقدس کلام قرآن مجید دے اندر صرف انہاں دے تذکرے نہیں کیتے جیڑھے ایں وقت نبی سائیں دی ذات پاک کوں منیندے بیٹھن، بلکہ اللہ نے تہاݙے میرے مصطفیٰ دی ذات پاک کوں ایک وݙی ساری خوشخبری عطا کیتی ہے۔ خدا دی ذات پاک نے فرمایا، محبوب، اے نہ آکھا ہے کہ جیڑھے ایہے لوگ بیٹھن صرف ہناں تہاݙا کلمہ پڑھݨے۔ محبوب، میں رب دی ذات پاک تہاکوں مژدہ ہی ݙینا، تہاکوں خوشخبری وی ݙینا۔ اور محبوب، میں رب دی ذات پاک تہاکوں اعلان ہی کرینا، جیڑھے اڳوں آوݨ والے بندے آندے پن، او بندے تاں میݙے ہوسن پر غلام تیݙے ہوسن۔ کیونکہ رب تعالیٰ دی ذات پاک نے محبوب صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دی ذات اقدس کوں اتنی وݙی ساری تسلی کیوں ݙتی ہئی؟ آخر ایندی ہک کوئی وجہ ہوندی ہے۔ جݙݨ وی کوئی بندہ غم وچ ہوندے، جݙݨ وی کوئی بندہ کہیں مصیبت وچ ہوندے، جݙݨ وی کوئی بندہ کہیں آزمائش وچ ہوندے، تاں اوکوں سہارا ہی ݙیویندے، ول اوکوں تسلی وی ݙیویندی ہے، ول اوندے نال دا ٻانہہ ٻیلی وی بݨ ونڄیندے، آکھ ݙیویندے، میاں توں کلہا کینیں، اساں وی تیݙے رلے ہیں۔ تاں خدا دی ذات پاک نے فرمایا، محبوب، تساں نبوت دا اعلان کیتے اور تساں اپݨی زبان اقدس نال آکھ ݙتا کہ میں اللہ دا نبی ہاں، مگر جب تک تساں اعلان کینا کیتا ہئی، اوں وقت تک اے جتنے لوگ ہن، تہاݙی صداقت کوں وی منیندے ہن، تہاݙی امانتاں کوں وی منیندے ہن، تے تہاݙی دیانت کوں وی منیندے ہن، تے انہاں دی تہاݙی شرافت کوں وی تسلیم کریندے ہن۔ مگر محبوب، تساں تاں کینی آکھا، مگر میں خدا تہاکوں آکھے، تساں آکھو میں اللہ دا نبی ہاں۔ بس میݙے حکم دی تعمیل کر تے جݙݨ تساں نبوت دا اعلان کیتے، تاں ول تݙاں دا انہاں لوکاں تہاݙے خلاف ڳالھیں کرݨا شروع کر ݙتیاں، تہاݙے خلاف تحریکاں پئے چلیندن، اور تہاݙے خلاف پراپیگنڈے پئے کریندن، اور تہاݙے خلاف لوکاں دیاں جماعتاں کوں تیار پئے کریندن، تاکہ جݙݨ نبی دے کلمہ پڑھݨ والے آون، تاں ول محمد دے دشمن ہی تاں ہوون، مگر خدا دی ذات پاک نے فرمایا، محبوب، میں رب تیکوں تسلی ݙینا، قیامت تک تیݙا موئے مبارک تاں موئے مبارک، تیݙے غلاماں کوں اے کجھ آکھ ہی نہیں سڳدا۔ اللہ، وجہ کیا ہے؟ خدا دی ذات پاک نے فرمایا، محبوب، اے نہ آکھائے کہ تساں صرف تھوڑے جیہے ہیوے، اے نہ آکھائے تساں صرف مٹھی بھر برابر لوگ ہیوے، اور چند افراد دے اتے تہاݙا ایک قافلہ مشتمل ہے۔ محبوب، جیویں جیویں سورج ابھردا آسی نا، محمد تیݙے غلام ودھدے آسن۔ محبوب، تہاݙے غلاماں دا اتنا شہرہ تھیسی، اتنا چرچا تھیسی، میں رب کریم دی ذات پاک دا، تئیں محمد مصطفیٰ دی ذات پاک نال وعدہ ہے، قیامت تک تیݙا دشمن زیادہ کائنا ہوسی، جݙݨ ہی ہوسن محمد تیݙے غلام ہوسن۔ اڄ وی اساں ایں وجہ واسطے اڄ وی اگر اساں تھوڑا جیہاں ݙیکھوں چا، نبی مکرم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی ذات پاک نے جیلے اعلان کیتا ہئی، تاں اوں ویلے کتنے لوگ ہن؟ ول تھوڑا تھوڑا دائرہ وسیع تھیندا ڳیا، ول تھوڑی تھوڑی بات میں لمبی تھیندی ڳئی تے ودھدی ڳئی، حتیٰ کہ اڄ اساں پسماندہ علاقے اچ ٻیٹھے ہیں، کچے علاقے اچ ٻیٹھے ہیں، تے اساں اپݨے بیٹیاں تے جنگلی علاقے دے اندر ٻیٹھے ہیں، مگر 1450 سال دے بعد اڄ وی اگر ایں دھرتی دے اتے محمد عربی دا کلمہ پڑھیندا پئے، تاں پتہ چل ڳیا قرآن وی سچا ہے، میݙے محمد دا فرمان وی سچا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ایں وجہ واسطے رب تعالیٰ دی ذات پاک نے اپݨے محبوب صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی ذات اقدس کوں اے ڈھیر ساری تسلی عطا کیتی ہے، اور اے تسلی کیوں نہ ݙیون؟ خدا دی ذات پاک نے فرمایا، آخر محبوب جو میں رب دا ہے، آخر محبوب جو میں خدا دی ذات پاک دا ہے۔ ایں وجہ واسطے اللہ کریم دی ذات پاک نے فرمایا، او لوگ جیڑھے ایمان گھن آندن، کیندے اتے؟ میݙے محمد عربی دی ذات پاک۔ اور اے یاد رکھائے، جئیں آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دی ذات پاک دی ذات دے اتے ایمان گھن آئن، پر اللہ کریم دی ذات پاک نے فرمایا، اگر انہاں دے ایمان دی گواہی ول کوئی نہ ݙیسی، میں رب کوں کوئی پرواہ کائنی، میں رب دی ذات پاک خود بے نیاز ہاں، قیامت تک انہاں دے ایمان دی گواہی وی آپ ݙیساں اور انہاں دے چرچے وی بلند آپ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ اکبر۔ تاں اڄ وی جنہاں لوگاں نے سرکار دا کلمہ پڑھے، انہاں دے نام مٹے کائنی۔ جنہاں سرکار دا کلمہ پڑھے، انہاں دے نام ختم کائنی تھئے۔ اور جنہاں دے آقا کریم دی ذات پاک دی پٹا غلامی دا ڳل اچ پاتے نے، انہاں دے نام مسخ کائنی تھئے۔ اڄ وی روشنی دی تاریخ دے اندر انہاں دے نام ایویں کھڑے چمکدن جیویں چوݙویں دا چند کھڑا چمکدا۔ حتیٰ کہ جئیں اپݨے دل اچ نبی دی منافقت کیتی ہے، انہاں دے اتے لعنت آئی ہے۔ تے جئیں میݙے محمد دے نام کوں اچا کیتے، قیامت تک لوگ انہاں دے ناں گھندے رہسن تے اپݨے ٻالاں دا ٹکر بݨیندے رہسن۔ ہر ول میݙا رب انہاں کوں عزت دا لقمہ ݙیندا رہسی۔ او اللہ کریم دی ذات پاک نے اپݨے قانون قرآن مجید دے اندر واضح طور دے اتے ارشاد فرمایا، ایسے وی تاں افراد ہن جیڑھے ٻاہندے تاں نبی سئیں دے کول ہن، آقا کریم دے رلے ہوندے ہن، سرکار دے قریب اچ ہوندے ہن، مگر انہاں دے دل اچ نفاق ہوندا ہے۔ حتیٰ کہ اوندے دل اچ نبی سئیں دی ذات پاک دا بغض ہوندا ہئی۔ سرائیکی اچ آکھاں چا، نبی سئیں نال سڑدے ہن، ٻاہندے ہن، مگر ݙیہدے ہن جیڑھے آوݨ والے آندے پئے ہوون ہا، کوئی سائیاں دے قدمین پاکاں کوں ہتھ لیندا ہئی، کوئی سئیں دے ہتھاں مبارک کوں بوسہ ݙیندا ہئی، کوئی نبی دے چہرے دے اتے ٹک ٹکی ٻدھ تے ݙٹھی رکھدا ہئی، حتیٰ کہ انہاں کوں بکھ ہی نہ لڳدی ہئی، تریہہ ہی نہ لڳدی ہئی۔ او لوگ آہدے ہن، اساں سردار تھی تے، اساں وݙیرے تھی تے، اور ساݙے سر دے اتے پورے علاقے دی پڳ ہووے، کوئی ساکوں مکھ نہیں مریندا۔ تے جیڑھلے محمد تیرے آندے ول انہاں دے چہرے توں اکھ نہیں ہٹیندا۔ آخر وجہ کیا ہے؟ آخر راز کیا ہے؟ اللہ دی ذات پاک نے ایں وجہ واسطے کلام مجید فرمایا، لوگو، میں رب دی ذات پاک نے اپݨے محبوب صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی ذات پاک کوں جیڑھا چہرہ ݙتے نا، اتنا حسین ݙتے، جیڑھا ہک دفعہ میݙے یار دے چہرے کوں تک گھنسی نا، ول او کہیں ٻئے دے چہرے دے اتے اکھ ڄمیسی کائنی۔ ایں وجہ واسطے خدا دی ذات پاک نے کلام مجید فرمایا، فبما رحمة من الله لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك۔ اللہ دی ذات پاک نے فرمایا، اے محبوب، تہاݙے دل کوں میں رب دی ذات پاک نے تنگ نہیں کیتا، اور تہاݙے چہرے دے اُتے میں رب دی ذات پاک نے اتنا کجھ آثار نہیں رکھا کہ تہاݙے چہرے the what اتنا ہووے کہ کوئی ݙیکھ تے ہی تہاݙے رلے نہ ٻاہوݨا چاہوے۔ محبوب، تیرے چہرے دا نظارہ اتنا دلکش ہے، جئیں ہک دفعہ تہاکوں ݙیکھ گھدا نا، ول قیامت تک کہیں ٻئے کوں کائنا ݙیکھسی۔ اللہ اکبر۔ ایں وجہ واسطے آقا کریم علیہ الصلوٰۃ والتسلیم دی ذات پاک دا چہرہ دا چہرہ، اڄ اساں ایں بستی اچ ٻیٹھے ہیں، مگر میں پورے وثوق نال آپ دی خدمت اچ عرض کرنا چاہنا، اساں سائیں کوں ݙٹھا کائنی سے، اے تاں صرف سائیں دا نام آئے تے ایݙے مردے ٻیٹھے ہیں۔ اے تاں صرف سائیں دا اسم آئے تے اتنے ٹھردے ہی ٻیٹھے ہیں تے آقا کریم دا نام پاک وی گھندے ٻیٹھے ہیں۔ اے تاں سائیں دے اسم اچ اتنی برکت ہے، میݙے محبوب دے جسم اچ کتنی برکت ہے۔ ایں وجہ واسطے نبی مکرم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے ذات پاک دا پاک فرمان، جس وقت وی اساں تاں اڄ انسان ہیں، ساݙے سامݨے گھدا ویندے، اگر تاریخ دا مطالعہ کیتا ونڄے تاں آقا کریم دی ذات پاک دی ولادت کائنا تھئی ہئی، سرکار دا ڄمݨا کائنا تھیا ہئی، اور آقا کریم علیہ الصلوٰۃ والسلام دی تولد کائنا تھئی ہئی، مگر سرکار دے ڄمݨ توں پہلے تاں اوں وقت ہک بادشاہ ہئی یمن دا، جیندا ناں ابرہہ ہئی۔ ایندے دل دے اندر اتنا کجھ تکلیف آ ڳئی، انہیں آکھݨا شروع کر ݙتا کہ لوگ کعبہ دی طرف جوق در جوق ویندے پن اور قافلہ در قافلہ ویندے پن۔ میں ایویں چاہنا، جیڑھی طرف لوگاں دی توجہ کعبہ بیت اللہ دی طرف تھی چکی ہے، ایویں کرینا، ایں کعبہ دی طرف لوگاں دی توجہ ہٹینا۔ تاں کہیں بندے پچھ گھدا، کعبے توں بندے دی توجہ کیویں ہٹیسیں؟ اوں آکھے، میں کعبے دی اٹ نال اٹ وڄا ݙیساں۔ اللہ اکبر۔ میں کعبے کوں منہدم کر ݙیساں اور کعبے دے اُتے اتنا حملہ کریساں کہ کعبے دی عمارت ہی ختم تھی ویسی۔ کہیں آکھ ݙتا، وے ظالما، اک نہ قدم نہ چاویں، اے گھر اللہ۔ تاں اوں آکھ ݙتا، اوں آکھے، اے گھر اللہ دا ہے، مگر میں ݙیہدا پیاں اوندے وچ تاں او کائنی۔ میں جیڑھلے ویساں، اوکوں تروڑ ݙیساں، اوکوں شہید کر ݙیساں، منہدم کر ݙیساں، حتیٰ کہ زمین دے اوکوں برابر کر ݙیساں۔ اوں آکھے، چلو ایویں کرینا، ونڄ ݙیہداں ایندی حفاظت کون کریندے، سیکورٹی واسطے کون کھڑدے تے گارڈ کون ہوندے۔ کجھ جاسوس بھیڄوس، جیلے کعبہ پاک دی طرف پہنچے تاں انہاں آکھا، اتھاں لوگ ݙینہہ کوں تاں آ ویندے، لوگ کعبے دے ارد گرد ٻاہندن، جیڑھے ٻاہر دے لوگ عقیدت مند آندن، او ایں کعبے پاک دے اُتے آ تے کجھ جانور ذبح کریندن، کجھ چیزاں پکائی ودے ہوندن، اتھائیں آ تے ونڈیندن، حتیٰ کہ جیڑھے ایݙو آݙو لوگ ٻیٹھے ہوندن، او کعبے دے صدقے رزق کھاندن، انہاں دے ٻال انہاں دے صدقے پلدن۔ او آکھے، چلو اے تاں ݙینہہ دی کیفیت ݙٹھی وے، کہیں ویلے رات دی کیفیت ہی ݙیکھو۔ او جیلے رات تھئی تاں رات کوں سارے گھر چلے ویندے ہن۔ کعبے دی حفاظت واسطے نہ کوئی ݙنڈے چیندا ہئی، نہ کوئی سوٹے چیندا ہئی، نہ کوئی تلواراں چیندا ہئی، نہ کوئی زرہ چیندا ہئی۔ جاسوساں ونڄ تے آکھ ݙتا، ݙینہہ کوں بندے ہوندن، رات کوں کعبہ کلھا ہوندے۔ او آکھے، ول ایویں کرینا، رات کوں ہی حملہ کرینا۔ چلو جیلے کوئی کائنا ہوسی، آرام نال حملہ تاں کر گھنساں۔ جیلے ساری اوندے عہدیداران دے اندر اے بات پہنچ چکی ہئی، اوندے اندر ہک بندہ ہئی جیڑھا آسمانی کتاباں دا علم ڄاݨدا ہئی۔ او آکھے، ظالما، اے قدم کݙاں نہ پیا چاویں۔ او آکھے، کیوں؟ او آکھے، تیکوں نہیں پتہ اے اللہ دا گھر ہے؟ او آکھے، وچ تاں کائنی رہندا۔ او آکھے، بھلے وچ کائنی رہندا، مگر گھر تاں ہوندا ہے نا۔ اللہ اکبر، گھر تاں ہوندا ہے۔ او آکھے، جیلے گھر دے وچ کائنی رہندا، آرام نال ونڄ کے میں براجمان تھی تے ٻہہ ویساں، کعبے دے اُتے میݙا پورا تسلط تے قبضہ تھی ویسی، میݙا نام چلسی تے میݙا سکہ چلسی تے قیامت تک واسطے میݙا آرڈر چلسی۔ او آکھے، کعبے دے اُتے اکھ میلی چا تے نہ ݙیکھیں۔ او آکھے، جݙݨ اوندے وچ رہندا ہی کوئی کائنی، حفاظت واسطے کوئی کائنی، جیلے میں ویساں، آرام نال ونڄ تے قبضہ کر گھنساں، جیلے سویرے اٹھیسن، قبضہ میݙا ہوسی۔ او آکھے، او کعبہ کلھا نہیں ویر۔ اللہ اکبر۔ او کعبہ کلھا کائنی۔ او آکھے، کلھا ہے، کوئی کائنی۔ او آکھے، ݙنڈے چاوݨ والا کوئی کائنی۔ او آکھے، کائنا۔ او آکھے، سوٹے چاوݨ والا کوئی کائنی۔ او آکھے، کائنا۔ او آکھے، پہرا ݙیوݨ والا ہی تاں کوئی کائنی۔ او آکھے، کوئی کائنی۔ او آکھے، تیکوں جاسوساں آ تے ݙس ݙتا ہوسی۔ او آکھے، ہاں۔ او آکھے، ول ایویں کر، اے نہ سمجھے کلھا ہی، اڄ وی اوندی نگاہ اچ ہے۔ اللہ اکبر۔ اڄ وی اوندی نگاہ وچ ہے، حتیٰ کہ جݙݨ اے فرعونی کیڑا پیدا تھی ونڄے، ول اوں وقت تک بندہ واپس نہیں ہٹدا جب تک اپݨے انجام کوں ݙیکھ تے نہ آوے۔ ایں ظالم نے اپݨی پوری فوج کوں تیار کیتا، تیار کر تے اے جیلے تھیوݨ لڳا، چلݨ لڳا، ہیندے وچ ہی بندے نے آکھا، ایویں کر، پہلے قانون ہووے ہک، جݙݨ کہیں دے اتے حملہ کرݨا ہووے، پہلے انہاں کوں ونڄ کے تنبیہ کرو اور انہاں کوں ونڄ کے اعلان کرو، اگر بچݨا چاہندے وے ٹھیک ہے، اگر تساں ساݙے اپݨے آپ کوں حوالے کرݨا چاہندے وے، ول وی ٹھیک ہے، اگر اپݨے آپ کوں ساݙے حوالے کر گھنو تاں اساں تہاکوں بالکل کجھ کائنا آکھسوں، قتل و غارت کائنا کریسوں، سزاواں کائنا ݙیسوں، قید و بند دی صعوبت وچ کائنا ݙیسوں۔ انہاں آکھے ونڄے کون؟ انہاں آکھے بادشاہ دا ہک نمائندہ ونڄے۔ انہاں آکھے نمائندہ کیہو جیہا ہووے؟ انہاں آکھے کوئی سیاݨا جیہا بندہ ہووے، جیڑھا انہاں نال بات چیت ہی کر سڳے، گفتگو وی کر سڳے۔ بھلے اساں یمن وچ رہنے ہیں، مگر عرب دا نکا جیہا ہی بندہ ہووے، جوشیلا ہی ݙاڈھا ہوندے، طاقتور ہی ݙاڈھا ہوندے۔ تاں اوں زمین دا بندہ جوشیلا تے طاقتور کیوں نہ ہووے، جیڑھے زمین دے ٹکڑے دے اتے آوݨا ہی محمد ہے۔ پتہ چل ڳیا، جتھاں کہیں جری جوان بہادر دلیر بندے آوݨا ہووے، اوندی مٹی بہادر ہوندی ہے۔ حتیٰ کہ اوندے اندر رہوݨ والے لوگ تاں لوگ، اوندے اندر رہوݨ والے جانور وی بڑے بہادر ہوندے ہن۔ اوندی ہک چھوٹی جہی مثال ݙیواں چا، حضور خواجہ خواجگان، حضور تاجدار گولڑہ پیر مہر علی سرکار لجپال کریم رضی اللہ تعالیٰ عنہ سئیں، آپ دی ولادت اڄاں کائنا تھئی ہئی، یعنی آپ دا اڄاں ڄمݨا کائنا تھیا ہئی۔ ہک گولڑہ ہک جنگلی دے اتے آباد ہے۔ اسلام آباد ہک جنگل اتے آباد ہے، مگر اڄ تھوڑا تھوڑا وسیع تھیندا ویندے، زیادہ زیادہ عوام الناس دی توجہ دا مرکز بݨدا آندے۔ ہک وݙا سارا جنگل ہے۔ تاں بادشاہ شکار کریندا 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 جیڑھا گولڑہ دی سرزمین دے اتے پہنچا، تاں اوندے سامݨے ہک خرگوش اٹھا، تاں انہیں اپݨا خرگوش دے پچھوں کتا بھڄا ݙتا، جیڑھا شکاری کتا ہئی۔ تاں جوں ہی کتا ایں خرگوش دے پچھوں بھڄا، تاں او خرگوش بھڄ نہ ڳیا ݙر دی وجہ توں، ایندے سامݨے پیر چا تے کھڑا تھی ڳیا۔ اللہ اکبر۔ جوں ہی او خرگوش کتے دے سامݨے سینہ سپر کر تے کھڑا تھیا، بادشاہ بڑا سیاݨا ہئی تے بادشاہ سیاݨے ہوندے ہن۔ اللہ اکبر۔ چلو میں ٻئی طرح آکھاں، بادشاہ سیاݨے ہن۔ چلو ہݨ تاں نہیں میں آہدا بھئی ہن، ہݨ نہیں میں آہدا ہن۔ بادشاہ پہلے سیاݨے ہوندے ہن۔ انہاں آکھ ݙتا، انہاں آکھیا، اوئے، ایں کتے کوں واپس سݙو۔ کتے کوں واپس سݙا ڳیا۔ نال وزیر ودے ہن، انہاں آکھیا، کیوں سݙے وے کتے کوں واپس؟ آپ نے فرمایا، میں بڑا سوچیندا کھڑا، بڑے شکار کیتے جنگل ہے، پر ایں جنگلی دے لوگ بڑے بہادر ہن۔ اللہ اکبر۔ ایں جنگلی دے لوگ بڑے جری ہن، بہادر ہن، دلیر ہن۔ کیونکہ تیکوں کیݙوں پتہ لڳے، کوئی بندہ جو تیݙے حوالے کائنی تھیا، کہیں تیݙے نال گفتگو کائنی کیتی، کلام کائنی کیتا، تیکوں پتہ کیݙوں چل چکے؟ کیونکہ میں بھڄائے کتا، تے کتا جوں ہی خرگوش دے پچھوں بھڄے، خرگوش بھڄ نہیں ڳیا، بلکہ اپݨے آپ کوں سینہ تان تے کتے دے سامݨے کھڑ ڳئے۔ جیڑھے جنگل دے جانور اتنے بہادر ہن، اتھوں دے رہوݨ والے بندے کتنے بہادر ہوسن۔ اللہ اکبر۔ بادشاہ بڑا سیاݨا ہئی، انہیں آکھݨا شروع کر ݙتا۔ انہاں آکھیا، ایویں کرو وے، او جیڑھے علاقے ساݙا محل ہے نا، اتھوں مݙی چاؤ تے اتھائیں آؤ۔ اللہ اکبر۔ انہاں آکھیا، وجہ کیا ہے؟ انہاں آکھیا، یا اتھوں دے بندے بہادر ہن، یا ایں وستی دے وچ، ایں علاقے دے وچ کوئی ولی آوݨ والا ہے۔ اللہ اکبر۔ وقت دے انتظار کیتے اور وقت دے سورج نے ہک دفعہ ݙٹھا، ایں گولڑہ دی سرزمین دے اتے ہک مہتاب چمکا، جیندا ناں مہر علی۔ اور خدا دی پاک بارگاہ چوں اتنا کجھ اجر مل چکا، پتہ چل ڳیا، جتھاں جانور درندے دے سامݨے سینہ تان تے کھڑن، اتھوں تے تاں بندے اتنے زیادہ طاقتور ہوون، تے جتھاں آمنہ دے لال آوݨا ہووے، کیا عرب دی سرزمین دے اتے اڄاں ہی جوان بہادر نہ ہوون، اڄاں ہی جوان دلیر نہ ہوون، اور اڄاں وی بندے طاقتور نہ ہوون؟ مگر قربان تھی ونڄاں نبی مکرم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی سیرت طیبہ دا مطالعہ کرو، باتاں سوہݨیاں جیہاں ملدیاں۔ آپ فرمیندن، جوں ہی او شخص پہنچا، انہاں آکھیا، کون ویسی؟ انہاں آکھیا، میں تہاکوں سواری ݙینا، جیڑھی میݙی شاہانہ سرکاری سواری ہے۔ اللہ اکبر، کیڑھی سرکاری سواری ہے؟ تے اوں ویلے جیڑھی سرکاری سواری استعمال کیتی ویندی ہئی، او ہاتھی ہوندا ہئی۔ کیا ہوندا ہئی؟ ہاتھی۔ سارے ٻولو، کیا ہوندا ہئی؟ ہاتھی۔ اے لفظ چھوٹا چھوٹا ٻولیسو ٻیٹھے، انشاءاللہ میکوں ورقے ولینے آسانی تھی ویسی۔ کتاب دا ورقہ ولا تے تہاکوں ݙسݨا آسانی تھی ویسی۔ اللہ اکبر۔ ہاتھی کوں استعمال کیتا ڳیا سواری دے طور دے اتے۔ اور جݙݨ 600 بندیاں دا قافلہ جݙݨ پہنچا مکۃ المکرمہ دی سرزمین دے اتے، تاں جوں ہی اے قافلہ حدود مکہ دے اندر داخل تھیا، تاں اوں وقت جیڑھے مکہ دے سردار ہن، او سیدنا حضرت عبد المطلب ہن۔ بالکل سمجھاوݨ واسطے آکھاں چا، نبی سئیں دے ݙاݙا پاک ہن۔ اللہ اکبر، نبی سئیں دے ݙاݙا پاک ہن۔ آپ فرمیندن، جوں ہی اساں انہاں کوں اطلاع ݙتی کہ اساں تہاݙے نال کوئی معاہدہ کرݨا چاہنے ہیں، تاں اساں شاہانہ سواری دے اتے ہاسے۔ اڄ وی میرے خیال دے گݙی دے اتے نکی جئی نیلی بتی لڳی ودی ہووے تاں گݙی آلیاں دی پھوت نہیں ماندی۔ تے میرے خیال دے اگر گݙی دے اڳوں ساوی پلیٹ لڳی ودی ہووے تاں ہناں دی پھوت ہی زندہ باد، زندہ باد۔ ہناں دی پھوت ہی نہیں ماندی۔ چلو اگر گݙی وچ ودی ہووے تے اڳوں ݙو ترائے گݙیاں ٻیاں ودیاں ہوون، ہناں دی پھوت ہی نہیں ماندی۔ تے جیڑھا ایݙی وݙی شاہانہ سواری دے اتے چڑھ تے آیا ہوسی، اوندی آکڑ چوکھی ہوسی، اوندی پھوت چوکھی ہوسی، اوندی ٹور چوکھی ہوسی، اور اوندا ماݨ کیہو جیہاں ہوسی۔ جوں ہی اے ہاتھی انہاں لوکاں دے سامݨے آیا، جیڑھا عرب دے لوک ہن، جیندے اندر قافلے دی قیادت سیدنا حضرت عبد المطلب کول ہائی، انہاں نے جوں ہی آ تے آقا کریم علیہ السلام دے ݙاݙا پاک دے سامݨے اپݨی سواری کھڑائی نا، تے او جیڑھی سواری ہاتھی ہائی، او اتنی کمبی، اتنی کمبی، او جتنے ایندی کمر دے اتے کچاوے وچ ٻیٹھے ہن، سارے تلے ڈھے پئے۔ ہاتھی بھڄدا ہویا نبی سئیں دے ݙاݙا پاک دے قدماں دے وچ ونڄ تے سر رکھ ݙتا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ میں اپݨے نبی دی شان بیان نہیں کھڑا کریندا، نبی تہاݙا ہی ہے۔ اللہ اکبر، کمال ہے۔ تہاݙے ابے دی شان بیان کراں، پتر ٹھردے۔ پیر دی شان بیان چا کروں تاں میرے خیال دے مرید ٹھردے، جے میرے خیال دے چاچے دی شان بیان چا کروں تاں بھتریجا ٹھردے، جے نانے دی شان بیان چا کروں تاں ول ݙوہترا ٹھردے۔ تے میرے خیال دے حلالی امتی ہوندا ہی اوہے جیڑھا نبی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، لبیک، لبیک، لبیک۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ نبی مکرم صلی اللہ علیہ وسلم دے ݙاݙا پاک دے قدماں وچ ہاتھی نے آ کے سر رکھ ݙتا۔ ہک دفعہ ول چس چاؤ چا، سر رکھ ݙتا۔ او جیڑھے آئے کھڑے ہن یمن وچوں، حیران تھی ڳئے، انہاں کہ جانور ساݙا۔ اللہ اکبر، جانور ساݙا، کھواؤں اساں، پلاؤں اساں، دھپ چھاں دا خیال اساں رکھوں، خوراک دا خیال اساں رکھوں۔ ایݙا بے دید تھی چکے کہ جیکوں پہلی دفعہ ݙٹھس، چلو کوئی سر ماریا سونڈ اچ ولا تے اوندی جان ہی کڈھ گھنے ہا، ول تاں راضی ہاسے، اوندے قدماں اچ سر ونڄ تے رکھ ݙتس۔ انہاں نے لوہے دیاں سلاخاں چاتیاں، گرم کیتیاں، گرم کر تے ہاتھی دے جسم دے اتے داغا، پر ہاتھی اتنا طاقتور ہئی، انہیں مار برداشت کیتی پر سر نہ چاتا۔ اللہ اکبر۔ انہیں اپݨے جسم دے ݙکلے کروائے اور انہیں اپݨے گوشت دے چیتھڑے پٹوائے، پر اے لہو لہان تھیا، پر ایں سر نہ چاتا۔ کہیں پچھݨ والے ہاتھی کول پچھ گھدا، وے ہاتھیا، تیکوں جان پیاری کینا ہئی، توں کم از کم سر تاں چاویں ہا چا۔ میرے خیال دے ہاتھی اپݨی زبانی چوں آکھا ہوسی، اوئے بندیاں، تہاکوں کیا پتہ، ماراں پہلے ہی جھلیندے ہاسے۔ اللہ اکبر، ماراں پہلے وی جھلیندے ہاسے، پر جݙݨ یار دے جلوے کوں ݙٹھے سے، ول مار مار نہیں لڳی۔ اللہ اکبر، ول گوشت دے چیتھڑے نکل ڳئے ہن، پر ساکوں پرواہ کینا ہئی۔ کہیں عاشق پچھݨ والے پچھ گھدا ہئی، کیوں پرواہ کینا ہئی؟ آپ نے فرمایا، قرآن دا فیصلہ کہیں وی پچھا؟ قرآن دا فیصلہ کہیں وی پچھا؟ فرمایا، کیا؟ فرمایا، وقطعن ایدیہن۔ جݙݨ یوسف سئیں دا جلوہ سامݨے آیا ہئی، تاں بی بی زلیخا پاک نے سہیلیاں دے ہتھ تے جݙݨ سیب ونڄ تے ݙتے ہن، آپ نے فرمایا، جݙݨ میں اوندا پردہ ہٹیساں تے میں اوندے کوں سامݨے کریساں، جیندے بارے تساں میکوں طعنے ݙیندیاں وے، میکوں مہݨے ݙیندیاں وے، ہک غلام دی دیوانی تھی ڳئی ہے، تہاݙی اکھ لڳی جو نی۔ اللہ اکبر، تہاݙی اکھ ٹکی جو نی، تہاݙی نظر غلام تے ہے، اڄ میں تہاݙے سامݨے اوندا جلوہ کرینداں، تہاکوں پتہ چل ویسی میں اوندی دیوانی کیوں تھیاں۔ یوسف سئیں کوں قبر اچ کھڑایا ڳیا اور جلے کپڑا ہٹایا تاں اوݙوں ہتھ اچ سیب ہن۔ اللہ اکبر۔ ٻئے ہتھ اچ چھریاں ہن۔ اوݙوں یوسف دا جلوہ جو سامݨے آیا، ول سیب ہی کٹ ٻیٹھیاں۔ اللہ اکبر۔ ہک لفظ عرض کھڑا کرینداں، اگر تہاݙی توجہ ہووے تاں، وقطعن ایدیہن، ایدیہن انگل کوں کائنی آہدے، اید ید کوں، ید ہتھ کوں آہدن۔ فرمایا ہتھ ہی کپوا ٻیٹھیاں۔ میں تہاݙے کول پچھداں، یوسف دا جلوہ ہووے، یوسف دا جلوہ ہووے، ہتھ کٹیج ونڄن، پتہ نہیں لڳدا۔ تے میں تہاݙے کول پچھداں، جݙݨ قدم ہی محمد دے ݙاڈھے دے ہوون۔ ول ݙساؤ تاں سہی، ڈھانڈا ہاتھی، ول تیکوں خطرہ کیوں نہ تھیا ہئی؟ تیکوں جسم دا درد کیوں نہ تھیا ہئی؟ آ فرمایا، درد تھیون ہناں کوں جنہاں دا کوئی نہ ہووے۔ ساکوں تاں درد ہی ہوں ویلے سکھ نظردا ہئی، جݙݨ اکھ دے سامݨے جلوہ موجود ہئی۔ حتیٰ کہ جݙݨ جانور دے اتے اتنیاں تکلیفاں آیاں، پر ایں سر نہ چاتا۔ آخر کار انہیں ماراں تاں جھلیاں، پر انہیں اپݨی زبان نال انہاں کوں شکوہ نہیں کیتا۔ مگر جانور اللہ دی پاک بارگاہ وچ عرض کریندے، اللہ، انہاں میکوں مار گھدے، اے اپݨا زور پورا کر چکن اور اپݨے دل دی حسرت پوری کر چکن۔ ہݨ میکوں ݙے زبان، میں ہاں جانور، میں ہاں چوپایا، اور سرائیکی چ آہدن، میں ہاں ڈھانڈا، میں انہاں نال ٻول تے آکھاں۔ اللہ اکبر۔ ہاتھی ٻولا، ہاتھی سارے آوݨ والے یمنی لوگاں کوں، ابرہہ بادشاہ دے جتنے نمائندے آ چکے ہن، اکھ اچ اکھ پا تے آہدے، او پلیتو، تساں سمجھے اے بندہ ہے، تہاݙی نظر اچ اے بندہ ہے، ایندی پشت اچ محمد دا نور ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ اکبر، ایندی پشت اچ محمد دا نور ہے۔ اڄ میں ہک ڳالھ ول کریندا پیاں، محمد دا نور ہے۔ اتھاں تاں ڈھانڈے ہی من ڳن محمد نور ہے۔ سبحان اللہ، اتھاں تاں جانور وی من ڳن محمد نور ہے، مگر اتھاں جانور من ڳن محمد نور ہے۔ سبحان اللہ، میں جانوراں دا ناں آہدا کھڑاں، تساں تاں محمد دے غلام ہی وے۔ اللہ اکبر، اتھاں جانور من ڳن محمد نور ہے، پر سنی تہاکوں مبارک ہووے، اساں جانوراں دی زبان نہیں منیندے، اساں جݙاں نہیں منیسوں اللہ دے قرآن دی زبان۔ سبحان اللہ، سبحان اللہ۔ وجہ واسطے رب دی ذات پاک نے مقدس کلام قرآن مجید فرمایا، قد جاءکم من اللہ نور و کتاب مبین۔ سبحان اللہ۔ ہک دفعہ ول آکھاں چا، قد جاءکم من اللہ نور و کتاب مبین۔ سبحان اللہ۔ سبحان اللہ دے اتے میں مجبور تاں کہیں نہیں کریندا، مگر جیڑھے لفظ پڑھدا کھڑاں، صرف ہکو لفظ پڑھو چا، سوکھا سوکھا لفظ ہے، تاکہ اے جیڑھے ݙو ٻیٹھے نا منشی گواہ تھی ونڄن۔ اللہ اکبر۔ چلو، جیندے دل وچ بغض ہوسی، اوہی پتہ لڳ ویسی، جیندے دل وچ محبت ہوسی، اوہی پتہ لڳ ویسی۔ اللہ اکبر۔ اے ݙو منشی ٻیٹھے نے، ہک ٻیٹھا آہدے میں نیکیاں لکھساں، ٻیا آہدے میں بدیاں لکھساں۔ چلو، ذری کوں موقع ݙیو چا، نیکیاں لکھے ٻیٹھا، ذری دیر او تاں رک پاوے۔ تے اوہی قیامت دے میدان وچ آکھا ٻیٹھا، بھاویں ݙاڑھی چٹی ہئی، پر منی نبی کوں نور ٻیٹھا۔ اللہ اکبر۔ بھاویں متھے اتے کالا محراب ہئی، پر نبی کوں نور آکھی ٻیٹھا ہئی۔ ہݨ نبی دی سنت ݙاڑھی رکھائی ٻیٹھا ہووے، چولا ہی پائی ٻیٹھا ہووے، متھے تے کالا محراب ہی چمکائی ٻیٹھا ہووے، ہتھ اچ داݨے دی تسبیح چائی ٻیٹھا ہووے تے دل اچ بغض نبی دا رکھی ٻیٹھا ہووے، ݙسا تے سہی، دھوکا بندے کوں کیوں ݙینے؟ ݙاڑھی رکھا تے نبی کوں نہیں منیندا، پٹکے ٻدھ کے نبی دی عظمت کوں نہیں منیندا۔ جے نہیں منیندا، ول مر ونڄ، جیوݨ دا حق کہیں نہیں۔ جیوݨ دا حق اوکوں ہے جیڑھا کلمہ ہی پڑھے، دل اچ محبت ہی رکھے۔ اللہ اکبر۔ جیوݨ دا ول حق اوکوں ہے جیڑھا کلمہ ہی پڑھے تے دل اچ محبت ہی رکھے۔ مولوی جی، اگر تیݙے دل اچ اتنا کجھ ہی بغض ہے، تاں ول تیݙے کول ہاتھی بازی گھن ویسی۔ اللہ اکبر۔ ول تیݙے کول ہاتھی نمبر گھن ویسی، ول ہاتھی آکھ ݙیسی، اوئے مولیا، تیں 12 سال مدرسے پڑھوں، تیکوں عقل نہ آیا۔ میں بھاویں جانور ڈھانڈا ہم، جنگل اچ رہنا ہم، میں من ڳیا ہم۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اڄ وی اگر نبی دے نور کوں کوئی تسلیم نہیں کرنا چاہندا، تاں ول اوندی خدمت اچ عرض ہے، جیڑھا تیݙی اکھ اچ نور ہے، ول ہیں اکھ کوں کڈھوا۔ اللہ اکبر، اللہ اکبر، ہیں اکھ کوں کڈھوا، کیونکہ آقا کریم دی ذات پاک فرمیندن، انا من نور اللہ والخلائق کلہم من نوری۔ سرکار فرمیندن، میں اللہ دے نور دے وچوں ہاں۔ سبحان اللہ۔ میں بالکل آسان لفظ ݙیندا ہوناں، کوشش ایہو کجھ کریناں ڄٹاں کوں سمجھ آ ونڄے۔ میکوں ٻیا کوئی دعا ݙیوے بھاویں نہ ݙیوے، ڄٹ مخلص تھی تے دعا ݙیوے چا، میݙی گݙی ݙاڈھن دی ٹر پوسی۔ اللہ اکبر۔ انا من نور اللہ، میں اللہ دے نور دے وچوں ہاں۔ سبحان اللہ۔ والخلائق کلہم من نوری، ول پوری کائنات دا نور میں محمد دے نور دے وچوں ہاں۔ اللہ اکبر۔ تاں نبی سئیں دے نور کوں اللہ سئیں ونڈایا ہے، نبی دے نور کوں اللہ سئیں تقسیم کیتا ہے، تاکہ میݙے محبوب دے نال جیڑھی لڳی ہوئی شے ہے، اے صرف اتھاؤں تک نہ رہوے، بلکہ میں خدا ساریاں کوں ونڈا ݙیواں۔ اللہ کیکوں کیکوں ݙتے؟ فرمایا، جیڑھا تہاݙی اکھ اچ نور ہے، اے تاں ہوندا نور۔ اݙوں منیندے نہیں وے، اݙوں ݙیہدے وے۔ زندہ باد، زندہ باد۔ اللہ اکبر۔ اݙوں منیندے نہیں وے، اݙوں ݙیہدے وے۔ جے اگر پکے بݨنا چاہندے وے، ول اکھیں نوٹو چا، پتہ لڳ ویسی، سوجھلا ہے یا اندھارا ہے۔ اللہ اکبر۔ اڄ اگر جڳ روشن ہے تاں ایں چیز دی دلیل اے ہے کہ محمد دا نور موجود ہے۔ اللہ اکبر۔ اللہ صرف ہناں کوں ݙتے؟ فرمایا، ہناں کوں کہیں نہیں ݙتا، میں تاں رب بے نیاز ہاں، میں تاں رب دی ذات پاک ایہو نور ساریاں کوں ݙتے، تاکہ میں خدا ݙیکھݨا چاہناں، گھن تے شکر کیڑھا کریندے تے گھن تے بغض کیڑھا کریندے، تاکہ قیامت دے میدان اچ اے آکھݨ جوڳے نہ رہون، ساکوں ݙیویں ہا، اساں منوں ہا۔ انہاں آکھݨے، پر میں خدا دی ذات پاک حجت تمام کر تے عذر ہی لہا چھوڑے۔ میں تاں خدا آکھ ݙیساں، میں ݙتا ہئی، تیکوں مولویاں برباد کر ݙتا ہے، تیں تاں میݙے یار کوں ہی نہ مننا۔ اللہ اکبر۔ ول اتھاں ہک توجہ کرو چا، اللہ اے نور ول کیکوں ݙتے، تاں اوندے اندر مسلم شریف دی حدیث پاک ہے، بڑی پیاری حدیث پاک، سرکار دے سارے فرمان ہی سوہݨے ہن۔ آقا کریم دی ذات پاک فرمیندن، جیلے اللہ دی رحمت the time تھیندے اور رب دی پاک بارگاہ وچوں جیلے رحمت چھلکدی کھڑی ہوندی ہے، تاں رب دی ذات پاک ایں زمین دے اُتے ٹرݨ والے ہک پرندے کوں اکھ ݙتی ہے، جیڑھا رحمت چھلکدی کوں ݙیکھ کے بندیاں کوں آہدے، آہدے، اوئے، میں اذان ہوں ویلے ݙیساں جݙݨ رب دی رحمت والے فرشتے لہندے پئے۔ او پرندہ کیڑھا ہے؟ او مرغا ہے۔ او پرندہ کیڑھا ہے؟ مرغا ہے۔ ہک دفعہ ول ٻولو چا، او پرندہ کیڑھا ہے؟ مرغا ہے۔ چلو سرائیکی چ آکھاں، او ککڑ ہے۔ اللہ اکبر، تے ہݨ سمجھ آ ڳئی میرے خیال۔ ہیں، چلو الحمدللہ، میں کہیں ویلے او ٻولی ٻول کھڑدا، ول پتہ لڳدے، ول او اپݨی سرائیکی چا کھڑدا۔ او خالص سرائیکی ݙاڈھا آندی ہے۔ اچھا، ککڑ، اے جیڑھا ککڑ ہے نا، اے اذان ݙیندے۔ کیا ݙیندے بھائی؟ اذان ݙیندے۔ اے چلو شکر ہے، ککڑ اذان ݙیندے وے۔ اللہ اکبر، ککڑ اذان ݙیندے۔ تے کہیں ویلے اساں مسجد دے نال ساݙا کمرہ ہوندے مولویاں دا، یا مسجد دے نال ساکوں تھوڑی جئی حویلی ݙتی ہوئی ہوندی نے، اساں اتھاؤں ٻہہ تے آہدے ہیں، ݙاݙا آ ڳئے، چلو میں ذری ہک گھاہ شاہ سٹیندا کھڑاں ٻکریاں شکریاں کوں، تے اذان the time تھی ڳئے، توں تاں اذان ݙے چا۔ آہدے میکوں شرم آندے۔ شرم آندے۔ لڈو کھیݙدے شرم نہیں آیا۔ تار کھیݙدے شرم نہیں آیا۔ بلیڈ دی سٹک چیندے شرم نہیں آیا۔ بھیݨ دی مݙی رڑکیندے شرم نہیں آیا۔ ہمسایاں دے ٻنے کھتریندے شرم نہیں آیا۔ لوکاں کوں بے جا قتل کریندے شرم نہیں آیا۔ چٹیاں ݙاڑھیاں دیاں ݙاڑھیاں پٹیندے شرم نہیں آیا۔ بزرگاں کوں مندے کڈھیندے شرم نہیں آیا۔ رب دا اذان ݙیندے شرم آئے، اللہ دا نام گھندے شرم آئے، اور اللہ دے نال کوں شرم آ ڳیا، ول قیامت دے میدان وچ پڳ تے منہ اچا کیویں کریسیں؟ آکھ تے استاد جی، جیویں توں اذان ݙے سڳدیں، میں مسلماناں دے گھر کھڑے تے ڄماں، این دے بعد تساں اذان نہیں ݙیوݨی، رب دا ناں گھنݨا۔ اللہ اکبر۔ کݙاں خدا نہ خواستہ اللہ سئیں کہیں بندے کوں اذن، اجازت، طاقت چا ݙیوے اور بندہ مسلسل نماز ہی پڑھݨ لڳ ونڄے، ہتھ تے تسبیح چاوݨ لڳ ونڄے، داڑھی مبارک ہی رکھاوݨ لڳ ونڄے، سر دے تے پٹکا ہی ٻدھݨ لڳ ونڄے، تاں میرے خیال دے بندے آکھ ݙیندن، اڄ کل تاں ول نمازی بݨ ڳئے، اڄ کل تاں ول اذاناں دا گزارا ہے، تے اڄ کل تاں ول مسیتوڑ بݨ ڳئے۔ یارو، میں لڈو کھیݙݨ ونڄاں، کوئی نہیں ہٹکیندا۔ تاش کھیݙݨ ونڄاں، کوئی نہیں ہٹکیندا۔ ݙاڑھیاں چٹیاں چٹیاں ہوندین تے اݙے دی چنڈ اچ درختاں دے تلے ٻہہ تے جیلے تاش بیٹا کھیݙدا ہوندے، ٻڈ تے مرݨ ساکوں۔ اگر کراڑ تے ہندو تے سکھ ہی لڳ پوے تے مووی بݨا تے اپݨے ملک اچ سٹ گھتے، آکھ ݙیسی اݙوں مسیت ہے تے ایݙوں کاکے لڈو تے تاش بیٹے کھیݙدن۔ ݙساؤ، مسلماناں دا بقا راہسی؟ ݙساؤ، مسلماناں دا بقایا کجھ راہسی؟ سلمان شہزادہ تاں کلب بݨا چکے اور انہیں ہک باقاعدہ جا بݨائی ہے۔ او آکھے کلب کھیݙݨے ہوون تاں ایݙے آؤ، کھیݙاں کھیݙݨے ہوون تاں ایݙے آؤ، مجرے کرݨے ہوون تاں ایݙے آؤ۔ اڄ میں تیرے کول پچھݨا چاہنا، اڄ اتھاں ول قہر تے عذاب کیا وسے؟ رب دی ذات پاک دی پکڑ اچ ہن۔ اوئے عبرت حاصل کرو، اوئے آقا دی ذات پاک فرمیندے، جیڑھا شطرنج بیٹا کھیݙدا ہوندے، ایویں سمجھے سکے بھرا دے گوشت اچ ہتھ۔ داڑھیاں چٹیاں تھی چکیاں، مگر راہ راست تے حالی تک نہیں سی آ سڳدے۔ ساکوں قل نہیں آندے، ساکوں کلمہ نہیں آندے، ساکوں ایمان دیاں شرطیں نہیں آندیاں، پاکی پلیتی دے مسئلے ساکوں نہیں آندے۔ مگر کہیں دی برائی کرنی ہووے تاں ساݙے توں وݙا پی ایچ ڈی کوئی کائنی، ساݙے کولوں وݙا کوئی انجینئر کوئی کائنی، اور ساݙے کولوں وݙا ڈپلی کرݨ والا ہی کوئی کائنی۔ حیا کرو اڄ وی۔ اللہ دی ذات پاک 100 سالہ زندگی ݙتی ہے، 40 سال زندگی ݙتی ہے۔ رب ہک ہک لمحے دے بارے پچھسی، ݙسا تاں سہی، زندگی ݙتی ہم، گلے اچ گزاری ہاوی یا عبادت اچ گزاری ہاوی؟ ݙسا تاں سہی، خوشامد اچ گزاری ہاوی یا میری پاک بارگاہ اچ گزاری ہاوی؟ اڄ وی ناز کیتا کرو، فخر کیتا کرو اور ماݨ کیتا کرو۔ جیڑھا مؤذن اذان کھڑا ݙیندے، اے صرف اڄ اذان نہیں کھڑا ݙیندا۔ اللہ فرمیندن، قیامت دے میدان اچ ایندا طرہ ہی اچا ہوسی، ایندی ڳچی اچی ہوسی۔ اللہ اکبر، ایندا چہرہ ایویں ودا چمکدا ہوسی جیویں چوݙویں دا چند ودا چمکدے۔ اللہ اکبر۔ تاں میرے خیال ہے اوں ویلے استاد جی ہوراں آکھ ݙیندن، اذان ݙیو۔ تاں بابا جی فرمیندن، میکوں لحاظ آندے، میکوں شرم آندے۔ تاں شرم دنیا وچ کیتا کرو، دین دے معاملے چ شرم نہ کیتا کرو۔ آقا فرمیندے، جیلے دین دا مسئلہ پچھݨ واسطے آؤ تاں ول ننگی تلوار بݨ ونڄو۔ جب تک نیام وچوں تلوار نکلسی کائنا، دشمن دا سر کپیسی کائنا، تے جب تک شرم لہیسو کائنا، دین دا مسئلہ سمجھ۔ ایں شرم، شرم دے وچ رہ ڳئی ہوسی، جسم پاک کائنا تھیسی۔ اگر بیٹی دے ناخن دے اتے پالش لڳ ڳئی تاں ست سمندراں وچ دھی کوں تھواؤ، پاک کائنا تھیسی جب تک اے پالش لہسی کائنا۔ اے مسئلہ پچھسو تاں کجھ سمجھ۔ زندہ باد، زندہ باد، وݙی اللہ اکبر۔ تاں کوشش کرو، اڄ وی آکھ ݙینے ہیں، پتے اولاد حلال ہے یا حرام ہے، پہلے اے ݙیکھو گھر دے اندر، کہیں ڈاکٹر کول ٹیسٹ نہ ونڄ کراؤ، گھر دے اندر ذری پھرول تے ݙیکھو چا، نونہہ تے بیٹی دے ہتھ دے ناخن دے اتے پالش ہائی تاں نہ؟ اگر اوندے ناخن اتے پالش لڳ ڳئی، اٹھ ݙیہاڑاں تک او پالش لاہوݨ کائنی ݙتی۔ جیلے اٹھ ݙیہاڑاں تک انہیں پالش کائنی لاہوݨ ݙتی، جسم پاک کی جسم پاک کائنا ہئی۔ اگر اولاد آئی ڳئی، اولاد پاک کی ہوسی؟ ول اپݨی قسمت دا ماتم کر، ول جسم پاک ہوں ویلے تھیسی جݙݨ دین مصطفیٰ کوں سکھݨ واسطے مولوی دے سامݨے شرم کائنا کریسوں، مولوی دے سامݨے مسئلہ عرض چا کریسوں، مولوی ایویں ݙسیسی جیویں دشمن دے سامݨے تلوار چمکدی۔ اللہ اکبر۔ اڄ اگر اساں تہاکوں مسئلے ݙسینے ول تساں کوڑیج پوندے وے، آکھ ݙیندے وے مولوی چٹیاں ڳالھیں کھڑا کریندا ہئی۔ شرم تہاکوں ہوندی ہے، چٹیاں ڳالھیں اساں کرینے ہیں، سمجھ تہاکوں نہیں آندی، اعتراض تساں چا کریندے۔ تاں کوشش کیتا کرو دین کوں سکھݨ واسطے تھوڑی جہی آسانی پیدا کرو۔ آپ نے فرمایا، حضور جی، آپ نے فرمایا، اذان ݙیندن کون؟ مؤذن۔ خدا نہ خواستہ کݙاں مؤذن ستا پیا ہووے تاں میرے خیال دے ول مرغا ہی اذان ݙیندے۔ اور جیلے مرغا اذان ݙیندے، بڑا سیاݨا ہوندے۔ اے بھاویں مؤذن ستا پیا ہووے، نیندر آئی پئی ہووے، پر مرغا ٹائم دے اذان ݙے ݙیندے۔ چلو سرائیکی چ آکھاں، ککڑ اذان ٹائم دے ݙے ݙیندے۔ ایں ککڑ کول کہیں پچھا، اوئے اذان کیڑھے ویلے ݙیندے؟ اوں آکھیا، میں ہر ویلے کائنی ݙیندا، جیلے رحمت دے فرشتے لاندھا ݙیہداں ول ݙینداں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ سئیں قرآن مجید نے فرمایا، واقصد فی مشیک واغضض من صوتک ان انکر الاصوات لصوت الحمیر۔ اللہ دی ذات پاک دے مقدس کلام وچ اللہ دی ذات پاک نے فرمایا کہ بعض آوازاں ایسیاں ہن جیڑھیاں میں رب دی ذات پاک کوں پسند ہن۔ آقا دی پاک بارگاہ وچ عرض کیتا کہ یا رسول اللہ، او آوازاں کیڑھیاں ہن جیڑھیاں پسند ہن؟ آپ نے فرمایا، ہک آواز پسند کائنی، ہک آواز پسند ہے۔ صحابہ نے عرض کیتا، یا رسول اللہ، کیڑھی؟ فرمایا، گݙاں دی آواز پسند کائنی۔ کیوں؟ فرمایا، جݙݨ ہی ہینگدے، شیطان کوں ݙیہدے ول ہینگدے۔ تے آپ فرمایا، پسند کیڑھی ہے؟ فرمایا، مرغے دی اذان۔ فرمایا، اے کیڑھلے ݙیندے؟ فرمایا، رحمت دا فرشتہ لہندا ݙیہدے۔ سبحان اللہ۔ تے ول ٻولیندے۔ میں اپݨے موضوع تے کھڑا، متاں نہ کہے پیری ݙیہاڑے ہٹ ڳئے، میں کݙاں نہ ہٹاں موضوع توں، مگر میں پوری سطر تے کھڑا۔ ہݨ ہک دفعہ ول سݨو چا، اے جیڑھا فرشتہ ہے، اے خاکی ہے یا نوری ہے؟ سبحان اللہ، زندہ باد۔ سبحان اللہ، ماشاءاللہ، بہت اچھے۔ چلو، ہک دفعہ ول آکھاں چا، سرائیکی چ آکھاں چا، اے خاک اچوں بݨے یا نور اچوں بݨے؟ سبحان اللہ۔ فرشتہ نور اچوں بݨے۔ جیڑھا مرغا ہے، اے خاک اچوں بݨے یا نور اچوں بݨے؟ خاک اچوں بݨے۔ ایندی اکھ اچ کیا ہے؟ نور ہے۔ کمال ہے۔ زندہ باد، وݙی حیاتی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے ہݨ میکوں پتہ لڳے، تہاݙا سیبا تر کائنی۔ ہݨ میکوں پتہ لڳے، تہاݙے اچ روݨی حالی کائنی آئی۔ ہݨ میکوں پتہ لڳے، حالی تک تہاݙی زمین جیڑھا نمی اختیار کائنی کیتی۔ ہی میرے خیال دے ایندا مطلب اے ہے، میں ایں زمین کوں ہک دفعہ ول بݨاواں، تاکہ ایندے تے میں پاݨی جو لاواں، ݙو ترائے ݙینہہ بعد روݨی آوے۔ زندہ باد۔ ول میں تے ایندے اچ کوئی ہل شل تے بیج مار تے بیج جو سٹاں، تے ول سلطان باہو سرکار ٻیٹھے فرمیندے ہوون، الف الا چمبے دی ٻوٹی۔ میرے من وچ مرشد لائی ہو، نفی اثبات دا پاݨی ملیا، ہر رڳے ہر جائی ہو، اندر ٻوٹی مشک مچایا، جاں پھلݨ تے آئی ہو، جیوے مرشد کامل باہو، جئیں اے ٻوٹی لائی ہو۔ اللہ اکبر، اللہ اکبر۔ ہک دفعہ ول سݨو چا، ہک دفعہ ول سݨو چا، ایندی اکھ اچ کیا ہے؟ سارے ٻولو بھائی، اللہ اکبر۔ میں سبحان اللہ کائنی الویندا۔ ماشاءاللہ، ہݨ تاں میرے خیال تے تساں میکوں ایویں سمجھی ودے وے، ایویں سمجھی ودے وے، پتہ لڳے ݙاڈھا سمجھی ودے وے۔ ہیں؟ تاں میرے خیال تے تساں جے اگر میکوں ݙاڈھا سمجھی ودے وے، تاں ول میں مونڈھے آلیاں کوں اڄاں ہی نہ سمجھاں۔ ہیں؟ تاں میں اڄاں ہی تہاکوں نہ سمجھاں، تاں ول بہترین ڳالھ ہے۔ ہک دفعہ ول سݨو چا، میں کوشش کریندا کھڑاں، میں آپ ٻولاں پر تہاکوں جسارت نہ ݙیواں۔ تساں جیڑھے رنگ اچ ٻولیندے ٻیٹھے وے، سبحان اللہ۔ ہک دفعہ ول سݨو چا، اکھ اچ کیا ہے؟ نور۔ مرغے دی اکھ اچ نور ہووے، او نور والے فرشتے کوں ݙیکھ گھندے۔ سبحان اللہ، سبحان اللہ، زندہ باد، زندہ باد۔ سبحان اللہ۔ مرغے دی اکھ اچ نور ہووے، زندہ باد، زندہ باد۔ او نور آلے فرشتے کوں ݙیکھ سڳدے۔ تے جے اگر نبی سالم نور ہووے۔ زندہ باد، سبحان اللہ۔ سبحان اللہ۔ کیا اے غلاماں کوں نہیں ݙیکھ سڳدے؟ اللہ اکبر۔ چلو، اتھاں اے چھوٹی جہی ڳالھ ہئی، منہ چھوٹا ہے، بات وݙی ساری ہے۔ چلو، ایکوں میں ٻئے اینگل نال، ٻئے زاویے نال، ٻئے طریقے نال تہاݙی سماعتاں دے حوالے کر ݙیواں۔ ایندے کول کہیں پچھا، توں کیڑھے ویلے اذان ݙینے؟ اوں آکھے، جیلے رحمت رب دی وسݨ the time ہوندے۔ اوں آکھے، تیکوں پتہ کیوں لڳدے؟ اوں آکھے، چوتھے آسمان دے اتے ہک فرشتہ ٻیٹھے، جیڑھا میݙی شکل اچ ہے۔ اور نبی دا فرمان ہے، مرغے دی شکل اچ ہک فرشتہ ٻیٹھے، او چوتھے آسمان دے اتے ٻیٹھے، او جݙݨ اتھاں پر ہلیندے، ساݙا مرغا اتھاؤں ٻہہ تے اوکوں ݙیہدے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تاں اے ضروری کائنی ہوندا کہ مرغا جیڑھا ہے کوٹھے دی چھت اتے ٻیٹھا ہووے، بعض دفعہ کھݙی اچ پیا ہوندے، بعض دفعہ ٹوکرے اچ پیا ہوندے، بعض دفعہ ڈربے اچ پیا ہوندے، بعض دفعہ کہیں گتے اچ پیا ہوندے۔ مگر مرغیا، انہاں چیزاں دے وچوں تیݙی نظر کراس تھی تے اتھاں بیٹھ ویندی ہے۔ اوں آکھے میں آپ ݙیہداں، میں نور نال ݙیہداں۔ اللہ اکبر۔ اچھا، اتھاں ول ہک سائنس دا حوالہ ہے۔ سائنس آہدی ہے، اے جیڑھی چیز ہوندی ہے نا، ݙو چیزاں ہوندیاں نے، ہک ہوندی ہے کثافت، ٻئی ہوندی ہے لطافت۔ ہک ہوندی ہے کثیف، ٻئی ہوندی ہے لطیف۔ او جیڑھی کثیف ہوندی ہے، اوندے وچوں دید آر پار نہیں تھی سڳدی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اوندے وچوں دید آر پار نہیں تھی سڳدی، پر جیڑھی لطیف ہووے، اوندے وچوں چیز آر پار تھی سڳدی ہے۔ ہݨ اوندی مثال ݙیواں چا، اے دیوار ہے، اے کثیف ہے، اے بھاری ہے، اور کثافت ہوندی او ہے جیڑھی وزن ہی رکھدی ہے تے جا ہی گھیرے، اوکوں آہدن کثیف۔ پتہ نہیں آکھسو کݙے ویندا پیا۔ چلو میں جٹاں دی تقریر کریساں، ذریعے کہ میں ڳالھ آ ڳئی ہے، سمجھا چھوڑیساں، ول میکوں دعا ݙے۔ اچھا، اے جیڑھی دیوار ہے نا، ایندے آر پار کوئی نہیں ݙیکھ سڳدا۔ ایندے آر پار اندروں کوئی ٻیٹھا ہوئے، تساں آکھسو بندہ تاں ٻیٹھے ٻولیندا ٻیٹھے، پر پتہ نہیں کیڑھی حالت وچ ٻیٹھے، کیا پتہ کیڑھی نوعیت وچ ٻیٹھے، کیا پتہ کیا ٻیٹھا کریندے۔ اگر شیشے دی ہوسی تاں ول شیشہ اوندے وچوں آر پار ݙیکھ سڳدا ہے، آر ہی ݙیکھسو ٻیٹھے تے پار ہی ݙیکھسو ٻیٹھے۔ جلے حضرت ابراہیم علیہ السلام اپݨی گھر والی نال ودے ہن تے نمرود لعین علیہ اللعنت نے آپ دی گھر والی کوں اپݨے نال ݙٹھا نا، انہیں آکھ ݙتا، اوندی عادت ہئی جیڑھی حسین و جمیل عورت کوں ݙیہدا ہئی، ول اوکوں گرفتار کروا گھندا۔ حتیٰ کہ بی بی ہوراں کوں جلے انہیں گرفتار کیتا ہا تاں حضرت سیدنا ابراہیم علیہ السلام آپ اللہ دی پاک بارگاہ چ عرض کیتا، اللہ، او ظالم کمرے دے وچ گھن کے چلا ڳئے، میݙی عزت ہے، مگر او پتے میݙی عزت نال کیا کرے؟ اللہ دی ذات پاک نے فرمایا، کوئی ݙر نہیں۔ اللہ نے ہوں دیوار کوں شیشہ بݨا کے نبی آر پار ݙیہدے ویندے۔ سبحان اللہ۔ نبی آر ہی ݙیہدے ٻیٹھے ہن۔ چلو، اے حضرت ابراہیم علیہ السلام ہن، آؤ اپݨے نبی کول ڄلدے۔ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک جلے مکہ توں مدینہ پاک دے اندر ہجرت کر تے تشریف گھن آئے، تاں ڈھیر سارے صحابہ کرام بھی سرکار دے نال ہجرت کر تے آپ تشریف گھن تے آئے ہن۔ آقا کریم دی ذات پاک دی خدمت وچ قباء دی مسیت وچ ٻیٹھے ہن۔ مسجد قباء، مسجد قباء۔ اللہ سب کوں مدینہ ݙکھاوے۔ سبحان اللہ، زور دا آمین آکھو۔ پندھ مدینے دا ڈھیر کائنی، جے مقدر وچ پھیر کائنی، آپے ونڄو تے ونڄ نہیں سڳدے، جے سائیں سݙاوے تاں دیر کائنی۔ پچھلی وار حجاز تے ڳئے تے ول پتہ لڳ ڳئے بھئی، او جیڑھے پروگرام گھنݨ والے ہن، او مدینے چلے ڳئے۔ ول پروگرام تاں کر گھدوسے، تے ول ہوندا فون آ ڳیا پروگرام دے بعد۔ میکوں پیا آہدے ول چلے ڳیاسے، ول تساں ناراض نہ تھیوے۔ میں آکھیا ول ودے ریہے، پتہ ہی نہ لڳا کہ ترے ݙینہاں دی ڳالھ بݨ ڳئی ہے، پہنچ ڳئے۔ ول اتھائیں میکوں ڳالھ یاد آ ڳئی، میں کہ آپے ونڄو تے ونڄ نہیں سڳدے۔ ہائے، ہائے، ہائے۔ آپے ونڄو تے ونڄ نہیں سڳدے، جے سائیں سݙاوے تاں دیر کائنی۔ اے جیڑھا مسیت دے ٻاہروں ٻیٹھا ہوندے، مسیت وچ جو نہیں آ سڳدا، سݙیندا جو نہیں۔ گھروں ٹر تے ہوٹل دے جٹ آ ٻیٹھے، مسیت وچ نہیں آیا، او سݙیندا جو نہیں۔ چلو سرائیکی چ آکھا جاوے، متھے لیندا جو نہیں۔ او تے مار ٻیٹھا چخ، مہر بھاویں، پر میݙے بوہے تے نہ۔ حضرت سیدی مولا علی مشکل کشا کولوں پچھا نے، اللہ جݙݨ بندے نال ناراض تھیندے، اللہ کیا کریندے؟ آپ فرمایا، اللہ ٹکر کائنی کھسیندا جیندے نال ناراض تھیندے۔ اللہ کہیں دا مال کائنی کھسیندا جیندے نال ناراض تھیندے۔ اللہ کہیں کولوں کرسی کائنی کھسیندا جیندے نال ناراض تھیندے۔ اللہ جیندے نال ناراض تھیندے، اللہ سجدے دی طاقت کھس ݙیندے۔ رب اپݨے آپ دے اڳوں جھکݨ ہی نہیں ݙیندا۔ رب فرمیندے، ونڄ اوئے ذلیل تھی، لوکاں کولوں ونڄ، پر میݙے بوہے تے نہ پیا آویں۔ پتہ چل ڳیا، جیڑھا جھک ویندے، ایویں سمجھائے رب کوں پسند ہی ہے تے اللہ کوں پیارا ہے۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ اوئے مرغیا، اے ݙسا، چلو، او دیوار، او کیا عرض پیا کرے نا؟ ماشاءاللہ، حضرت نہیں، او تھی ڳئے۔ مسجد قباء، مسجد قباء دے اندر جیلے موجود ہن، تاں صحابہ کرام فرمیندے نے، اساں سائیں دی پاک بارگاہ چ عرض کیتا، یا رسول اللہ، اساں 18، 19 مہینے تھی ڳئے، اساں اتھائیں ٻیٹھے ہیں تے سکیاں کوں کہیں نہیں سے ݙیکھا۔ جے اساں سکیاں کوں چھوڑ تے آئے ہیں تے اتھاں آ ڳئے، کیا پتہ سکے ݙکھ اچ ہن، سکھ اچ ہن، پتے غم اچ ہن، خوشیاں اچ ہن، کیا پتہ کیا وہیندے ودے ہوسن تے کیا ودے کریندے ہوسن، کیا پتہ ساکوں یاد ودے کریندے ہوسن تے کیا ودے کریندے ہوسن، کیونکہ اوں ویلے مواصلاتی نظام بھی کائنا ہئی، ٹیلی کمیونیکیشن والا نظام بھی کائنا ہئی، راڈار والا نظام بھی کائنا ہئی، سیٹلائٹ والا نظام ہی کائنا ہئی، 3G، 4G، 5G بھی تشریف گھن تے اوں ویلے کائنا آئی ہئی۔ اوں ویلے او ٹیلی گرام ہوندے ہن یا قلی چلدے ہن یا سنیہے پچائے ویندے ہن، خط ݙتے ویندے ہن، ول خط واپس آندے ہن۔ محبتاں ہی ݙاڈھیاں ہوندیاں ہن۔ اللہ اکبر۔ ہݨ تاں سکا سݙوا گھدا تے بیٹھک اچ آ ٻیٹھا۔ ہݨ سارے جو 20 ٻیٹھن تے 20 دے ہتھ دے اندر انگل والا ہے۔ ہر کوئی اپݨے کم اچ لڳا پئے۔ ول سکیاں کوں کس واسطے سݙوایا؟ او ول یاراں کوں کس واسطے سݙوایا ہوئے؟ جیلے یار آ ونڄن ول ایکوں ترے دفعہ طلاق چا ݙتی۔ ایکوں آکھیا ذری ہݨ توں آرام کر تے ٻہہ، میݙا سڄݨ آ ڳئے، ذری حال حوالہ ونڈا ڳئے۔ آیا او اتھائیں ٻیٹھے، ٻئی لائن لائی ٻیٹھے۔ خدا دا ناں ایویں، ایویں یاراں کوں سݙوا تے ٻئی جا تے لائن لا ٻہندے وے، جیلے پیو کول ہی ٻیٹھا تاں۔ اوں ویلے ذری خیال کر تے ٻیٹھا، اوں ویلے ذری بابے دے پیراں کوں ذری چمی رکھا۔ جیویں انگل دی موبائل تے چلدی پئی ہے، ایہا انڳل اگر ابے دے پیراں تے چلے ہا نا، ول ایندی لذت ہی ݙیکھو ہا، چس ہی ݙیکھو ہا۔ پیرا، اݙے انڳل چلینے، لوڈ آندے۔ تے میں کہ اللہ دی قسم، ایݙے ابے دے پیراں دے اتے انڳل چلاؤ ٻیٹھے، قیامت آلی مہاڑا جیڑھا اعمال تھیسی، اوہی لوڈ تھیسی۔ اللہ اکبر۔ مگر کوشش کرو، کجھ ایݙوں لوڈ دی سوچیوے، کجھ اݙوں دی سوچو چا۔ آخر بابا جو تہاݙا ہے۔ یعنی میں 6 مہینے تھی ڳئے بابے نال ٻلیندا ہی ڳئے۔ تے اساں کیڑھی تیݙی منتاں کرنی نا، اپݨی پٹکی تیݙے پیراں دے اتے رکھسوں چا، بھئی توں بابے نال ٻول۔ جے نہیں ٻولݨا چاہندا، ول میں سید دا ہک اکھاݨ ہے، آدھا وداں تے آدھا اڄ ہاں۔ اگر نہیں ٻولیندا تاں ول ایویں کر، شناختی کارڈ دے رخنے تے ناں مٹوا۔ تاکہ سٹی صدر والے کوں پتہ لڳے، او لعنت ہے جیندا ہے ہی کائنی۔ جیڑھا پیو دا کائنی، او ساݙا ہے؟ ہاں، زندہ باد، زندہ باد۔ اے حیاتی۔ زمین دا ٹوٹا بابے سدھا کیتا، محل ماڑیاں بابے بݨوا تے ݙتیاں، نوکریاں چاکراں واسطے بابے ہمت کیتی، زمینداراں دے بوہے دے اتے بابے دا پٹکا ڈھکلا تھیا، بابے دی نک مٹی بدبو تھئی، بابے دی ڳٹیاں تک مٹی اٹھی اٹھی تے پٹکیاں تک آئی۔ بابے تیݙے واسطے سب کجھ کیتے، متنجݨا جیڑھے جنازے اچ کھڑا وے تیکوں دعائیں نہیں آندی۔ سبحان اللہ۔ او دھوکے باز آ۔ سبحان اللہ۔ او ٹھڳیا، فریبا۔ تیں پیو نال دھوکا کیتے، اڳوں دی ہݨ خیر منا۔ پر تیݙے پتر تیݙے جنازے وضو ہی کریندے یا نہیں کریندے؟ من فعل فعل، جیڑھا کہیں نال کریندے، اوندے نال اونویں تھیندے۔ سکول اچ پڑھݨ ڳیا سے، انہاں آکھا، ٹٹ فار ٹیٹ، جیسا کرو گے ویسا بھرو گے۔ ڄٹاں کول ڳیوسے داݨے پنݨ، انہاں ٻئی طرح سکھایا، انہاں آکھیا، او پیرا، جیڑھا کجھ وہیسو، اوہو کجھ۔ کہیں ویلے بابے دے پیراں کوئی ہتھ لایا چا، اٹھے ویلے موبائل تے ہتھ ہوندے، تیرے پیو دے پیراں کوئی ہتھ لاؤ، لاؤ پیو دے پیراں۔ ٻیاں کول بھڄ بھڄ تے ویندے وے، کہیں ویلے بابے کول ہی ونڄ پاؤ۔ اماں ابے کول جو ٻیٹھے آندے، سویرا پھلکا بعد ملے، پھاکا پہلے ملے، بعد ول بابے کول ٻیٹھا ہوئے، تے جیلے بابا پرناوے ول مر ونڄے۔ جیڑھے ابڑ غت چپ کر ڳئے وے، میکوں یقین ہی نہیں پیا تھیندا وے۔ میکوں یقین نہ ݙیواؤ، میکوں شک ݙیواؤ۔ زندہ باد، زندہ باد، وݙی حیاتی، وݙی حیاتی۔ پوتری اڑائی ڳیا ودے تے نونہہ اڑائی ڳئی ودی، میرے نال لڑدے تے تیرے کرتوت سدھے ہوون تاں کوئی لڑے۔ کماندے پن پیر۔ اوں ݙتا جیویں چنڈ ہی پور چا۔ اے جو ولدا ڳیا ہوں کہ تیرے گھر تویت نو کہ کتھاں کہ چنڈ ہی پورے پے۔ اوں جیلے چنڈ کھٹی اوہے پورے پے جیڑھے ہوندے ہن۔ اے میرا پیر قابل ہے۔ اے قابل ہے؟ اللہ۔ گھر اجڑوائی ٻیٹھے، قابل ہے؟ ہک قابل ہے مخدوم جہانیاں۔ ہک قابل ہے شیر شاہ، ہک قابل ہے مہر علی۔ سبحان۔ ہݨ پیراں دے پچھوں کرانا بھیا جڑے۔ سبحان۔ کالے جادو کرن، بگے پیلے نیلے رتے چٹے کرن۔ سبحان اللہ۔ زندہ باد، زندہ باد۔ صلوات پھوکے دے قائل رہیے کرو۔ زندہ باد، زندہ باد۔ نہ کہیں دے تے جادو کرائے، مردے ٹائم کلمہ نصیب کرنا۔ اللہ۔ استغفراللہ۔ اے سکھا کیوں پیا کھاندے دی روزی ٻدھو؟ اللہ ݙیندا پئے تے توں ٻدھیں نے، توں زمین دے تے خدا بݨدے۔ بڑیاں بڑیاں کوں ݙٹھے سے جیڑھے جادو کریندے ہن، جیلے مرݨ لڳے نا زبان دنی تک لٹے کہیں۔ کتے آلی موت۔ کجھ متنجن پیر ہی ہو جیندے سور دی ہݙی رکھو چا جادو نہیں تھیندا۔ ہک ویلے پیا کہ وے پیر آئی جاڑے ودا رانے کراں کوئی ہݙی مݙی دے کول، میں کہ ہک دفعہ نہ کیتے ول نہ پیا گھنے۔ میں کہ وے پیر آ کے۔ ول میں کہ ول جنے نہیں لدھی، میں کہ چوکھے مہینے تے 3 مہینے۔ میں کہ پیر کوں چا گھر بھلا او سور کول گھٹ ہے۔ سبحان اللہ۔ جیڑھے چپ کر ڳئے وے میکوں۔ کیا بات، کیا بات۔ وݙی حیاتی، زندہ باد۔ بھلا جو سوراں اچ دعوت ای سوراں دی ٻیٹھا ݙیندے۔ بھلا جو حرام اچ دعوت ای حرام دی ٻیٹھا ݙیندے۔ ساکوں او جیہا پیر نہیں چاہیدا جیڑھا سوراں دی دعوت ݙیوے۔ ساکوں او پیر چاہیدا جیڑھا صورت ملک دی دعوت ݙیوے۔ ہاں، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ کیا بات ہے، کیا بات ہے۔ پیر ای مہر علی۔ پیر ای مہر علی۔ مہر علی۔ آپ دی خدمت اچ بندہ آ ڳیا، آکھیا تعویذ ݙیو۔ آپ فرمایا تعویذ نہیں، مینوں دعا ݙینا۔ سبحان اللہ۔ آپ فرمایا تعویذ ݙیو۔ آپ فرمایا میں دعا ݙینا۔ آپ فرمایا تعویذ ݙیو۔ آپ فرمایا میں دعا ݙیساں۔ اوں آکھیا چلو پاݨی پڑھ ݙیو۔ آپ فرمایا پاݨی پڑھ ݙیساں، تعویذ گھن لیساں، دعا منگساں۔ اوں آکھیا پاݨی پڑھویساں، دعا ہی منگویساں، تعویذ ہی گھنساں۔ کجھ پیر ہج آلے ہوندن تے کجھ مرید ہی لج آلے۔ سبحان اللہ۔ اللہ کرے ایہو جہے مرید ہوون۔ سبحان اللہ۔ آپ فرمایا میں دعا منگساں، اوں آکھیا دعا ہی منگویساں، تعویذ ہی گھنساں تے پاݨی۔ سبحان اللہ۔ آپ فرمایا کس دا تعویذ گھنیں؟ اوں آکھیا دکان نہیں چلدی۔ آپ فرمایا کس دی؟ اوں آکھیا پان دی۔ کس دی؟ پان دی۔ آپ فرمایا بیڑا شیڑا تے کائے نہیں؟ بیڑا شیڑا تے؟ اوں آکھیا بیڑا کائے نہیں۔ آپ فرمایا کوئی بیڑی بیڑی؟ اوں آکھیا توں والے سگریٹ کہنا ہوندی ہے، اوں والے بھئی شے ہوندی ہے۔ ہاں، تماکو۔ تماکو۔ چلو نہ نہیں سکدے، سب آندا نہیں، آندا نہیں۔ اچھا۔ اوں آکھیا او کائے نہیں۔ آپ فرمایا صرف پان وچیندیں؟ اوں آکھیا ول ہک سودے نال کوئی آندے۔ ذری برفی رکھݨی پوسی، حلوہ رکھݨا پوسی، فلودہ رکھݨا پوسی، اخبار رکھݨی پوسی، ٹی وی شی وی لاوݨی پوسی، چاہ پیوݨ دا والا آسن۔ او کجھ آکھ کھڑو۔ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ چلو، آپ فرمایا ہک وعدہ کر۔ اوں آکھیا کیا؟ آپ فرمایا تعویذ ݙینا، بیڑا نہ ویچیں، نشہ آور چیزاں نہ ویچیں، پان ویچ بس۔ ساݙے بزرگاں پان کھادے۔ ساݙے بزرگاں پان کھادے۔ نشہ نہ ہووے، ٹھیک ہے نا؟ ہاں، ساݙے اڄ وی اسلاف کھاندن، استعمال، منہ وچوں خوشبو آندی۔ اے بیڑا سگریٹ دے وچوں بدبو آندی۔ او تعویذ لکھ ݙتا نے، آپ فرمایا ڳلے چ رکھیں جی۔ یا ڳلے چ رکھݨ دی دیر آئی، تے ول پان پورا نہ تھی۔ گاہکاں دے رش لڳ۔ ایویں طعنے لڳ ڳئے بھئی، نہ ݙینہہ کوں سکون تے نہ رات کوں سکون۔ بندے کہیں ویلے میرے کول پچھدے نے، امر دا چونکہ پروگرام پڑھدے، میں کہ اٹھ نو ہوندے۔ انہیں سمدا کر لے، میں کہ گݙی اچ۔ تاکہ کوئی نسخہ صاف نہیں دے۔ ایویں ودے رہو۔ رات میرے خیال دے 4 بجے آئے ہیں واپس۔ ایک محفل سویرے 8، 9 بجے ول ٹر پئے۔ تاں اے تہاݙیاں دعاواں ہوندیاں ولے گݙی ٹری ودی۔ سبحان اللہ۔ میرے خیال دے کوئی تعویذ آیا ودے ہتھ۔ سبحان اللہ۔ اوندی رحمت۔ بے شک۔ اوندی رحمت۔ بس اوندی رحمت۔ اساں ناشکرے ہیں۔ اوندا کرم، کرم تے بالائے کرم۔ سبحان اللہ۔ شالا کرے، شالا کرے، او حساب نہ گھنے۔ سرائیکی بھائی طرح شالا کرے، ݙیندا نہ تھکے۔ ایویں نا دعا کیتا کرو۔ اللہ کہیں کوئی ݙیوے، رزق حلال ݙیوے، تے شالا کرے نصیب۔ گاہکاں دی لین لڳ ڳئی تے مال پورا۔ او جیڑھی تہاݙے دکان والے انہاں آکھیا، "وے غلام دین آ؟" میں آکھیا، "جی۔" او آ ڳئے، ہٹی تے کوئی نہ آندا تے ہݨ ہٹی تے کوئی نہیں ویندا۔ اساں اوہ مکھیاں ویٹے مرنے آں، تیرا سامان پورا نہیں تھیندا، کیا کیتے؟ لجپال مہر علی کول ڳیا، تعویذ گھن آئے۔ او آکھے، "سائیں تاں کہیں نہیں ݙیندے۔" آپ فرمایا، "لج کر دے۔" آکھے، "سائیں تیکوں ݙتے جو۔" او آکھے، "جھٹ لڑے ہیں، گوݙے گٹے پکڑے تھے، منوا گھدے تھے۔" انہاں آکھے، "ول۔" اچھا، انہاں آکھے، "جی ہاں۔" انہاں آکھے، "پاݨی پڑھوائیں؟" انہاں آکھے، "پاݨی پڑھوائیں، دعا ہی منگوائیں۔" انہاں آکھے، "ول چس نہ ہے، تریہے کم ہکے پیراں کول کروائیں۔" سائیں تعویذ کہنا ݙیندے ہیں، اگر ݙیندے ہیں، صرف اڄ وی آپ دے تعویذ لکھے، انہاں دے لکھا اللہ۔ یا لکھا اللہ، بس۔ بس۔ او جݙݨ دے اعلیٰ حضرت لکھے ہن، اڄ تک چلدے پئے۔ عقیدت۔ اساں نال جھٹ ایہو جیڑھا تعویذ نہ لکھوں، 500 والا ایویں نکلدے۔ پی دے تعویذ نہیں، اثر کائنی۔ جلے توں آپ ایݙا قابل ہے ول۔ سبحان اللہ۔ چلو۔ انہاں آکھیا، "توں ایویں کر، پیر ہوراں تعویذ نہیں ݙیندے۔ جیڑھا تعویذ ݙتے نے، اساں کوں چا ݙے، جیڑھا کجھ لکھے نے، اساں آپ اݙاہیں ٻئے کاغذ تے لکھ گھنسوں، اپݨی دکان تے رکھسوں، جیویں تیݙی ہٹی چل پئی، ساݙی ہٹی چل پئی۔" سبحان اللہ۔ او جیڑھے تعویذ چا تے انہاں کھولا نا، تے تعویذ دے اُتے نہ بسم اللہ، نہ اعوذ باللہ، نہ 786۔ تعویذ دے تے لکھا ہویا ہے، پان یہاں سے خریدیں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ کیا لکھا ہویا ہے؟ پان یہاں سے خریدیں۔ ماشاءاللہ۔ پان۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، یا رسول اللہ۔ نعرۂ خلافت، نعرۂ حیدری، علماء اہل سنت۔ اتے لکھا ہویا ہے پان یہاں سے خرید، نعوذ باللہ، نہ بسم اللہ، نہ 786، نہ 66، نہ 92، اے پیراں دے کجھ رنگ ہوندے ہیں۔ اوں کجھ شے نہ لکھا ہویا، پان یہاں سے خریدیں۔ بھئی عجیب حیرانگی تھی ڳئی، انہاں نے بھئی اے لکھا ہے۔ ہݨ وݙے سائیں کولوں کیویں گھن تے ونڄݨا؟ آپ دے بیٹیاں نوں حضور بابو جی سرکار۔ تے جیڑھے بابو جی سرکار ہن، آپ لاݙڑے ہن، ہکے پتر ہن آپ دے، ہکے بیٹے ہن۔ سائیاں دے وݙے لاݙڑے ہوندے ہن۔ آپ دے گھر دے نال ہک لین گݙی لنگھدی ہئی، ول آپ اوکوں ݙیہدے ہن تے ول خوش تھیندے ہن۔ تے کہیں پچھ گھدا، لین گݙی نال دل تیݙا کیوں لڳ ڳیا؟ آپ فرمایا، لین گݙی اچ چار چیزاں جیڑھیاں میݙی ہاں کوں بھاندے۔ آپ فرمایا، کیڑھیاں؟ آپ فرمایا، ہک تاں ہکی لین تے ٹردی ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ہکی لین تے ٹردی ہے، ہک انچ کیا، ہک سوتری ایݙے آݙے نہیں تھیندی، جے تھیوے تاں مک ویندی ہے۔ اے سب کجھ میکوں سمجھائے۔ اوں آکھے ٻیا، اوں آکھے ول ٻئی ڳالھ ہی، اوں آکھے ول کیا ہے؟ اوں آکھے جیلے آندی پئی ہوندے نا، ہک وݙا سارا ٹاور کھڑے، ول او ایں تھی ویندے، ول لنگھ ویندی۔ کجھ آہدا کھڑا یار، بول دا ٻیٹھے۔ جے کوئی سگنل آہدے۔ آپ فرمایا، اچھا جی، اے ڳالھ ہی؟ انہاں آکھے جی۔ آپ فرمایا، ٻئی ڳالھ گݙی اچ کیا ہے؟ اوں آکھے ݙاڈھا ملی، انہاں آکھے کائیں۔ آپ نے فرمایا، اے جتھوں دا ارادہ کریندی ہے، اتھائیں ساہ کڈھیندی ہے، ول واپس آندی ہے۔ آپ فرمایا، ݙو ڳالھیں تھی ڳئیاں، تریجھی ڳالھ کیا ہے؟ آپ فرمایا، تریجھی ڳالھ ݙساں؟ انہاں آکھے جی۔ آپ فرمایا، تریجھی ڳالھ اے ہے کہ ایݙی پیاری ہے، ایݙی پیاری ہے، اپݨے سینے دے وچ بھا ٻلیندی ہے، اپݨے آپ کوں سڑیندی ہے تے ٻیاں کوں منزل پڄیندی ہے۔ اے تریجھی بات۔ اوں آکھے چوتھی ڳالھ کیا ہے؟ آپ فرمایا، چوتھی ڳالھ ہک ݙاڈھا دی میݙے ہاں کوں بھاندی۔ انہاں آکھے ول کہیں ہے؟ آپ فرمایا، کوئی چنڳا ہے تاں گھدی ویندی ہے۔ کہیں نہیں ٻیٹھے، کہیں نہیں ٻیٹھے، کہیں نہیں ٻیٹھے ہݨ۔ کوئی چنڳا ہے تاں گھدی ویندی ہے، کوئی مندا ہے تاں گھدی ویندی ہے۔ تھرڈ کلاس the چھکڑا ای اݙائیں ہے، فرسٹ کلاس the چھکڑا ای اݙائیں ہے۔ انہاں آکھیا، وے پیرا، اتنی محبت تیݙے دل اچ کیویں آ ڳئی ہے؟ آپ فرمایا، ہر کوئی عشق کریندے کہیں نال، ساݙا عشق تھی ڳئے کالے انجݨ نال۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ اور 3 وڄے جنازہ پڑھاوݨے سے، جیڑھی وجہ توں تھوڑی جہی مجبوری، او رستہ کجھ بھلے ودے رہے ہیں۔ تے جھٹ پوݨا گھنٹہ، ادھا گھنٹہ اساں ایویں فون کیتی رکھے سے۔ او جیڑھا نمبر پہلے ہئی، او ول او بند تھی ڳیا ہئی، پاور آف تھی ڳیا ہئی۔ ول رابطہ کر کر تے چلو شکر ہے پہنچ آیا سے۔ تے الحمدللہ جیڑھا وعدہ کیتا سے وعدہ وفا تھی ڳیا۔ جیڑھیاں مجبوریاں ہوندیاں نے، او بندے کوں بہتر پتہ ہوندے۔ اللہم صل علی سیدنا محمد۔ کریم بخشائے بر حال ما کیستیم زیر بنده و مدار خیر از تو، فریاد رس توئی، بسیارا خطا بخش بس۔ نگہدار مارا ز راه خطا، خطا درگذار و ثواب بنما۔ اللہ انہاں جھوکاں کوں رنگ لاؤ۔ اللہ انہاں ویڑھیاں کوں آباد فرما۔ احباب گرمی حبس وچ تشریف گھن آئن، قدم قدم تے نیکیاں عطا فرما۔ فصلاں تیار تھیندیاں پن، برکت پاؤ۔ رمضان المبارک دی آمد آمد ہے۔ اللہ سئیاں ساݙے ایمان وچ طاقت عطا فرما۔ ساکوں رمضان مبارک دا ادب کرݨ دی توفیق عطا فرما۔ رمضان مبارک دے پورے روزے رکھݨ دی توفیق عطا فرما۔ قرآن مجید دیاں تلاوتاں کرݨ دی توفیق عطا فرما۔ پوریاں نماز تراویح پڑھݨ دی توفیق عطا فرما۔ اللہ سئیاں قرآن مجید دی تلاوت دے نال استغفار کرݨ دی طاقت عطا فرما۔ ساݙے والدین کوں صحت کاملہ عطا فرما۔ بے رزقاں کوں حلال رزق عطا فرما۔ بے اولاداں کوں نیک اولاد عطا فرما۔ جنہاں کوں اولاد ݙتی وے، انہاں کوں بخش ݙیو۔ جیڑھے بے اولاد ہن، نیک اولاد ݙیو چا۔ اللہ سئیاں جیڑھے گھر توں ٻاہر ودن، اپݨی حفظ و امان وچ رکھو۔ اللہ کل بیماراں کوں صحت عطا فرما، شفا یابی عطا فرما، صحت کلی عطا فرما، صحت کلی عطا فرما۔ اجمعین برحمتک۔